تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الكلام شو اسمان ويمكن شو اسم ياخ بدارتي اندر اقسام الكلام. اقسام الكلام كلام كي اقسم شو ونشو وريو اعتبار من حيث البناء بناور كاعتبار تلون استعد شو كلام اسم اقو اسم بيقو فعل بيقو حرف بعد بوريس اسم اسندر فعل اسندر حرف اسندر ونشو دويم من حيث المدلول يعني مدلول كاعتبار او سمج من حيث الصدق يا اول كذب تضحكوا من دويم دوي اعتبار من حيث صدقه و كذبه يعني كلام كي بوز اسنكت ابوز يعني مدلول كي اعتبار ونو بس او سمج سچ گسان دون مز اگو اگو خبر بیاگو انشاء مدلول کیا مدلول یہ پر دلالت کران مدلولی او سمج یہ پر دلالت کران گو تل اس ایم اعتبار دوین قسم اندر ات کلام او سم یا ایسی خبر نہ ایسی انشاء گا ایم پر جو گسان بیا قسم اندر او سمج سگو کلام کی استعمال کے اعتبار او سمج کلام کی من حیث استعماله ایم کی استعمال کے اعتبار سچ گسان کیا استعمال کے اعتبار اگر وچھو اس تیل چھ گسان دو نما سگو اگ حقیقت بیا گو مجاز کیا گو حقیقت مجاز نو سمج پچ حقیقت اس کسن یا مجاز اس کسن گون نو پوچھو اس خبر تے انشاء کے اعتبار یعنی اپوز اسنک اعتبار یا پوز اسنک اعتبار کلام یوزن چھ کلام ہے گژھ دون قسمن اندر تقسیم من حیث مدلولی ٹھیک یعنی اسمون ایتے گڈ نو کون ایسے اتمس کو چھ گڈ نو خبر دویم کیا کورن بیان انشاء غیظ خبر تے انشاء یلی خبر تے انشاء کورن بیان ام بدن دس ام ادبیا مسئلہ ایت سو کورن بیان کون ساتن چھ آسان یعنی سورۃ الکلام الخبر کون ساتن چھ آسان کلام سورۃ خبر ہن پٹ مگر معنی چھ آسان تے کیا انشاء کون ساتن چھ آسان سورۃ انشاء مگر معنی چھ آسان کیم خبر یوان چھ سمجھ ایم دسن دن مثال گوڑن کو ایم خبر دوی ون کیا انشاء گئی کیم اعتبار کلام اس قسم ایکے صحیح مدلو کی صحیح دلالت کران چھ معنی او سمجھ گوڑن کورن بیان خبر خبر کیا چھ انشاء کیا وچھ خبر کیا یت کلام اس اندر پوسیبلٹی اس پوز اس نشت اپوز اس نشت یت کلام اس اندر پوسیبلٹی اس او سمجھ یا اس یہ گوڑن تھی کیا صدق یا اس اندر کذب یت کلام اس اندر یہ لبن یہ صحیح معنی خبر کیا یہ معنی خبر اندر سن پزر تے اپوز مر یوزنی انشاء چھ انشاء اس مش خبر یعنی ات اندر چھ مش اسان اپوز نہیں چھ اسان پوز او سمجھ نشہ اپوز نہیں پوز یوزنی یہ خبر چھ ونی خبر اندر کیا چھ خبر اندر چھ بیان کران کہ ون اگر خبر دن ول چھ نا اسان مخبر خبر دن ول مخبر سن اعتبار ہے گیس خبر قسم مخبر سن اعتبار کیا ہے گیس خبر قسم اس کے ون خبر کیا چھ خبر گئی یعنی اس کلام یت اندر پوسیبلٹی ایسے پوز اس نشتے اپوز اس بو ونے پ تعریف ہو او سمجھ یل ایسی ون ایم بدل ون اس مخبر یعنی خبر دن ول اس خبر دن ول ایسی یہ میں کنا اسیت کیم اعتبار ایم اعتبار تے اس خبر قسم دے اہ گو اللہ تعالی جی کن سات خبر ات اندر ہمیش حق یو شن اپلس کین اوس میں صدقت نہ مابو دیم گو خبر دی کوس رسول صلی اللہ علیہ وسلم اوس میں سچ ہمیش کیا حق اس پرن مابو اوس میں بے بے حق نشیت کس کا چھیم مابو دیم خبر گئی یزن کا یعنی اپ زور کا دی انسان اوس میں کاذب دی کا انسان مثال کرے نبوت دعوا ایمان ہمیش اپوز تریم گئی ات اندر اس تیوت نفر کا ات اندر آسن پاسبلٹی اپوز تے کیسے پوز تے کیسے ایمان سمجھ یا اس کون ساتن ٹوٹلی حق اللہ تعالی تم رسول صلی اللہ اگر خبر دی ثابت دویم یعنی اس یا اندر مکمل اس اپوز یوت او سمجھ تریم گئی اندر پاسبلٹی اس اپوز تے کیسے پوز تے کیسے او سمجھ گورنت کرو بیان کیا خبر او سمجھ تیم پتن گئی انشاء انشاء مراد کیا گو انشاء مراد گو یعنی
yet under nice abzuk eyes, katri at the nebias, yet a sukkelwe at the ice abzukui estimal, nice, pais great. Awesome, that nice estimal the second missile, at under Shivan, Tajub Kutu country, Yashua, Emerson Casper, World Fair Pan, Amur Shivan, Keshwan, Amur Yanahi at under. Yet Tamanai at under. Awesome, Tamanai at under. At the Kenshwan, Baiti Kenshi is broken into me. Amur go, Westman of Kunsi, Akrim Zaidan. زیادہ سکر اکرام یہ زمین اکرم لفظ چھ اخنن چھ ایسے پوز آیا اپوز اسنس کی ما گچھ سیوت پھل امر احمد ہکون اس ونتی پوز یا اپلاس او سمے اسے کہ منو اس سمس لا تشرب لا تشرب الشاي مسچ چار اخنن میں ہکون تی چھ اپوز کی پوز یا کون ونتی اسے کہ منو اس تمنا کو ساتم کیا کرو تمنا مثال لا تشرب اسے اس کو تمنا او بیاگ ترجی او سمے یہ تھے کہ مثال لیت الشباب یعود اے کاش جوانی آئی سے واپس یہ لیت الشباب یعود کاش جوانی جوانی ہے کیا یا لیت نکنت ترابا اے کاش وانہ از مز یہ وانچہ سمجھ گا یزن یہ کلام شو آتمان شن اپوز یا پوز آسنو خطر کہ من کرو اس تحری بیان کیا کرنا بیان ید جائے مصنف محمد بن صلی اللہ علیہ وسلم رحمت اللہ کرا بیان بیان کرن اقسام الکلام کلام قسم ينقسم الكلام باعتبار امكان وصفه بالصدق وعدمه الى قسمين دبان تقسيم هسه شو قسان كلام كم اعتبار امكان وصفه كي امك ادمو اس وصف يكرمن اس موصوف ات كلام اس بنوس بالصدق وعدمه كي شو ابوز يا امك عدم يعني ابوز شيء الى قسمين دبان ام اعتبار كلام قسان قز قسم يا ممكن اسنك اعتبار سچويت پذر آسنے کے اعتبار ہے وہ کلام کرے دون قسمن سچوئی تو اپوز آسنے اندر ہے کوئی اس کے کلام کیا ہے دون قسمن اندر منقسم ٹھیک خبرن و انشاء آگئی خبر دویم گئی پھل خبرو ما یمکنو ان یوسف بالصدق دوان خبر کیا گئی اخمہ چو ذکرت کرنے میں بیان خبر گئی ما یمکنو ان یوسف بالصدق او الکاذب دوان خبر گئی سو یت اندر اس ممکن آئیس اس منو آت یا سچ یا ونو اس پوز نت منو اس گنے اس کلام یت اندر پذرک تو اپوز یعنی اس کو اپوز یا پوز موصوف کرے سا سا چھ خبر بات کرا بیان اول کہ لذاتہ مگر ذاتی طور یعنی مطلب کیا گو اسن تو یعنی اس کلام یزن ذاتی طور اس پانس اندر صدقک تے احتمال تھاوان کذبک تے احتمال تھاوان او سمجھ پات ایم سر کرا بیان پات کرا ایم پانا ایم شرح بیان دوان فخرج بقولنا پس دراوا س اسان یون مزن نبر یلی اسون ما يمكن ان يوصف بالصدق او الكذب طبعا الاسمون كي يت اندر سم ممكن اس اس كو بوزيتيف ونيت يا اپوزيتيف ونيت امدن درانيا بر كيا ال انشاء امدن درانيا بر انشاء كيا يتخن در ماشي كين بعد كرا بيان لانه لا يمكن فيه ذلك طبعا تخن در كيا تخن مش سم ممكن كين فان مدلوله ليس مخبرا عنه طبعا كيا از كي يوزن تيم مدلول شو يعني كيسا دلاله كران شكوس هي انشاء یہ چھ ونان سے کر کہ کم یہ چھ ونان مکر سے کہ کم یہ تمنا یہ گئی یہ چھ نہ کہ کن چھ دلالت کران ات اندر چھین یہ زن یہ خبر چھ ات اندر یہ مدلول چھ ات اندر چھین نی پاسیبل کہ ات اندر ہیکو چھ اپوز یا پوز یہ ونان چھ سمجھ گئی ایم اعتبار ہیکو نس اپوز یا پوز بنے کین پت کر بیان حتا یمکن ان یقال دم ات اندر چھین ایم اعتبار یہ چیز پت کر بیان صدق او کذب حتا کہ اس ونو یہ پوز یا اپوز گپ پڑھنی مدلول کے اعتبار چھ ات مس کہ یہ ونان چھ سمجھ پت کر یلی مون برو کن لذاتی و خرج بکول نما یوزن یہ لاکو انس خبر چھ بذاتی طور چھ اخندر اسا ممکن پوزتی اسن اپوزتی اسن لذاتی دما یلس مون یہ الخبر الذي لا يحتلم الصدق ولا او لا يحتمل الكذب باعتبار المخبر عنه دما یل اسمون یعنی لذاتی ذاتی طور دما امدن درا نبر سو الخبر الذي لا يحتمل یعنی س خبر یتن احتمالی ایس کیا ناشت احتمال پوز آسنو ناشت احتمال اپوز آسنو کم اعتبار من حیث المخبر مخبر سن اعتبار یعنی خبر دینوال سن اعتبار یہ چھو ایکی چھو ناممکن اندر آئیس اپوز بیکی چھو ناممکن اندر آئیس پوز او سمجھ ٹریم اس اندر چھو گو امد اندر آئی یمز نیبری لیسون او سمجھ بیان کران وَذَلِكَ أَنَّ الْخَبَرَ مِنْ حَيْثِ الْمُخْبِرِ به ثلاثه اقسام دما خبر کز قسم چونی تری قسم او سمجھ خبر ش قسم خبر کے اقسام کم اعتبار مخبر کے اعتبار سے او سمجھ نمبر ا گو یوزر ہمیشہ کے ایسے صدق نمبر ز کے ایسے کذب او سمجھ نمبر تری کے ایسے احتمال
اتمدا اس احتمال مساويه دونوني برا او سامي گڈنيش کوس کرمو بیان گڈنيش کرمو بیان مثال الله تعالی الاول ما لا يمكن وصفه بالكذب كخبر الله ورسوله الثابت عنه لما گڈن کوئی یتن ذہن ہکو ونیت ش اپوس ہمیش پوزو یوت اس اللہ تعالی سن خبر بیت تم سندس مگر سر کر بیان الثابت عنه اذن ثابت اس او سامي نمبر 2 اسانی صدیم خبر کو ش ما لا يمكن وصفه بالصدق كالخبر عن المستحيل شرعا او اقلا دابا دويم گيس خبر يتن ذهن هكاونه تيسكا تشپوز بس هميش كايسي ابوز كيت كنن كالخبر عن المستحيل دابا مثال ام ديس خبر مستحيل كاغو ناممكن چيفچ ام ديس خبر كيميش يوزن ناممكن ايسي شرعا تيس ناممكن اقلا تيس ناممكن مثال شرعا كيا ناممكن ام ديس مثال فالاول كخبري مدعي الرساله بعد النبي صلى الله عليه وسلم لما شرعا كه انسان دي دبي دعوه كاري دبي بنياس كه كه انسان دبي خاصه شو نبي ام جس خبر تمس مطلب غا يلي كويس خبر دعوه كور نبوت ام جس امش خبر شرعا شي مستحيل شنو ممكن غايش ابوز اتكون زينت بوزرك ام كان دي الحمد لله او سمج اما والثاني دويم غو كالخبري عن اجتماع النقيضين لما دويم غو دون نقيزين دون یعنی انٹونی من درمیان کرو اس کیا یونائٹی مثال اس ونو راحت دو شک وٹ یہ محکو اس میں نے گرد شرا پاپ چھو دو بیان کران کل حرکت والسکون فی عین واحدت فی زمن واحد مثال دوان کی اس کرو اس ونو کی حرکت سکون مومنٹ تو کیا قرار یعنی قرار او سمجھ آخر جگہ سا مومنٹ آخر جگہ سا قرار ایک سی سیکنڈ اس میں ایک سی منٹ اس میں ایک سی حالت اس میں دنوے حالت گسا اس محکو ونید کی پینشن نتسان جاتی رکت تے یاچس مان نش نچان نچمان نسی چھ رکت او سمے گو اگر کہ ونی یہ پین نس چھ نچان نچان تے اور یہ شروع کیتی ایک وٹ اکے ساتن درمے کام کرا اس ونو گڑا اس نچان پتہ اس رو او سمے اگر یہ ون ایک وٹ دنوے تیل ونو چھ اپوز گئی چھ عقلن یہ وانٹ سمے چھ عقلن تور یہ گو اتکن چھ سرا بیان اور تھے کنن چھ کیا بیا کرا بیان یہ چھ عین چھ اگر عین مانو نہ چیز ٹھیک تیل چھ مثال چیز مطلب اگر اش مانو تیل چھ یہ او سمے اکے ساتھ گژھ نہ بلنگ تہ رکت تہ نہ کہین تریم کوس چھ تریم کوس خبر گئی یت اندر یہ اندر پوسیبلٹی اس او سمجھ یا اس صدق پر مبنی نہ اس کیس بس پر مبنی ات اندر ہکر اس 50-50% 60-70% او سمجھ 60-40% 90-10% ہکن اس سلیم ہکن ات اندر اس گتیم اعتبار چھ یت جائے چھ استبرا بیار کرا ما يمكن ان يوصف بالصدق والكذب لما يت ممكن اس اسك واخندر ونت بوزيتيف اپوزيتيف اما على السواعي يا اسنم دنو 50-50 او سم يا بوزيتيف 50 ناي اپوزيشن 50% او سم او مع رجحان احدهما يا اس اخ غالب بكس پردم رجحان كيا اخ اس بكس پردم غالب اخ ني بوز اس 70% اپوز اس 30% او سم چانس اس او سم ٹھیک یا راجح مرجوع تکن کا اخبار شخص ان قدوم غائب و نحوه مثال کا شخص دبی کا ایک کا اخبار شخص کا شخص دی خبر ان قدوم غائب و نحوه یعنی یوزن غائب اس کا شخص یا او کا ون جا زید زید سا او او سمجھ من فلسطین فلسطین پٹن یعنی وہ نہیں یہ کہ سپوز دے اپوز او سمجھ اندر رو جہان تے 50-50% ہے گئی او سمجھ پوز تے گئی دونوں چیز کا ایم اعتبار کریں بیان کیا خبر کا چھ ونا او سمجھ ام پتن گئی خبر سمجھت کیا گو انشاء بیان کرا الانشاء ما لا يمكن ان يوصف بالصدق والكذب دبا ام ون گو یل انشاء چ انشاء گو سو یت اندر ناممکن چ اس ونو یش بوز یا او سمجھ و منه الامر والنهي دبا ام مدن کوس کور ورن بیان الامر والنهي امر تے نہیں کا قوله تعالی جس اللہ تعالی شکر بیان وعبد الله اللہ تعالی سن کریو عبادت گا اخ منش اللہ تعالی کرا حکم اٹھ کو ون تی چھ اپس کن پوز کیا یہ کلام ہوئی تو اچھا ورنہ انشاء انشاء اسمان چین آسان پوز یہ اپوز اور سمجھ ام بدن ولا تشرکو بی شیئا اللہ تعالیٰ کرا بین بیگ مکریو اللہ تعالیٰ سے شریک گا اتنا رانا کرا منہ گا منہ یہ ذریعی نہیں چھ اتمن سے اپوز یہ پوز بزر مانے چھے مجھے چاہی کی ہیں مثال چاہی مجھے کی ہیں یہ لبسے مانے چاہی مجھے یہ سم لیخ کی ہیں یہ لبسے مانے سم لیخ کی ہیں ام مطلب کیا گو میں کرو میں سے کہا حکم نہیں کرو میں سے میں ات کلام اس اندر چین اپوز یہ پوز آسان تد برعکس ونے بیچے بدہ بیچے مثال یعنی رات سا بوز بو کنی سری نگر اخ در چھ پاسیبلٹی یہ وانچہ سمجھ چھنا اتھ من پاسیبلٹی گا خوت منشن پاسیبلٹی کین گا اخ چھ ونے انشاء یتنا دی پاسیبلٹی آئیسی کین اخ در چھ امر یہ نہیں اتھے کنن وقت یکون الکلام خبرن
انشاء باعتبارين دبان مگر کن ساتن چھ آسان وکوریم تریم کیس بیان دبان کن ساتن چھ آسان خبر یہ آسان انشاء کی صورتس مز سمجھ خبر آسان معنی انشاء کی صورتس مز یا آسی انشاء خبر صورتس مز او سمجھ بیان کران وقد یکون الکلام خبرا دبان کن ساتن صحیح کلام وسی کیا خبر انشاء بانشاء باعتبارین دو اعتبار مثال کسیگ العقود دبان صیغۃ العقود یعنی یمزن چھ اللفظية لفظي مثال بعت وقبلت ما سكون يعني بيجا او سم وقبلت يعني خريدا او سم يعني اتندر كيا چھ نے مکر کا کم خبر اتندر چھ خبر تے اتندر چھ انشاء اذا كان فانها باعتبار دلالتها على ما في نفس العاقد خبر دبان یہ چھ اک اعتبار خبر کیا کم سن اعتبار دلالتی على ما في نفس العاقد خبر وہ یعنی عقد کرن ول چھ نہیں ہن ول وغیرہ ام سن دل اندر ام سن امس نشان شيء كه خبر امس اعتبار شيء خبر امس دلن وباعتبار ترتب العقد عليها انشاء دبا اخ پڑھن یزن مرتب سبدی عقد تم اعتبار شيء كه انشاء یمان چا سمجھ تم اعتبار شيء انشاء برو کن کری بیت کی بیان مثال اخر شيء مثال من دخل الحرم كان امنا یزن کیا گو دخل حرم اندر سکے بناو یعنی سرود امن اندر یہ چھ کیا خبر اندر چھ کامن کان امنہ یعنی سچ امن اسم یہ چھ خبر یہ چھ اک اسم انشاء او سم انشاء کی صورت نہ سی گتو یعنی ایک اوکود کریم بیان برکل کر بیان وقت یاتی الکلام بصورۃ الخبر والمراد به الانشاء وبالعکس لفاعله دبا کن ساتھ نہ ہسا ایک ایسے یعنی اگو ما سن دن وے 50 50 ہے کہ اسم اندر کلام یعنی ایک انشاء تے ہے کہ بیک اعتبار خبر تے بیا گو یہ ہیک ایسے کلام بصورت الخبر خبر ہن ذات شکل امرک یعنی امر چھ نہ سیگ پن اف ال وغیرہ او سمجھ گا یہ آسہ شکل کات اندر خبر ہن مگر مراد آسہ ایم سیدن انشاء مثال یا آسہ بابل عکس یا آسہ ایم کیا عکس شکل آسہ انشاء پہل امر او سمجھ مگر آسہ مراد کیا ایم خبر لفاعدتن کیا اچھا فائدہ گوڈنس مثال گوڈنش مثال کیا چھ سورۃ الخبر والمراد به الانشاء یعنی خبر چھ شکل انشاء چھ مراد اسمی مثال الاول قوله تعالی اللہ تعالی فرماون کیا چھ اللہ تعالی شکر بیان والمتلقات يتربصن بانفسهن ثلاثه قروع اللہ تعالی کر بیان والمتلقات یہ مسکم چھ یعنی طلاق یعنی متلق شدہ خواتین يتربصن اللہ تعالیٰ کہ تم ہسا انتظار کران کیا کران انتظار وہ انتظار کرتی ہے اور سمجھ طلاق شدہ عورتیں انتظار کرتی ہے گشنا قسم خبر اکھ بے انفس یعنی پنن پان سن پن پان ٹھہرے ثلاثہ قروع یعنی کسن ترین قروع اور سمجھ ترین حیضن تائیں یا ترین طہرن تائیں زش اندر اور سمجھ ایک طہر یا حیض ترین طہرن تائیں تم کیا پن پان رکناواں یہ کیا کلام خبر ہی کلام اللہ شکر ویمزن خواتین چھ حیض یافتہ خواتین تم ہسا چھ ترین طہرن یا ترین یعنی حیضن تائیں پن پان رکنوئی تھا یلی ونا تم چھ رکنوئی پن پان تھاوان تم چھ انتظار کران گو اک بچ تم چھ انتظار کرن بلکہ اک چھ حکم اک خواتین اگر سا طلاق آس ات صورتس اندر تیلی سا چھ ترین رتن کیا تہی انتظار کر گو یہ چھ سور اچ کیا اسے شکل اسے خبری ہن مگر امیک مقصد چھ ادبوچ کیا آمد دینا امر انشاء اور سمجھ توے چھ نہ اختلاف گسان اول بہن کیا چھ گسان اختلاف توے چھ کون ساتن چھ اڈن باسن چھ یہ چھ یہ کس کون ساتن یہ تس علم اس اندر کیا گس نیم چھ یس یہ وانچ سا ایک سے لفظ پٹ سا کتاب عام سے لکھنا ہے کرن کس یہ چیز کا اختلاف کون سا آسان توے چھ اختلاف نہ زیادہ گڈ نہ تھی اس یعنی ٹوٹا واسن کان گری ہت اچھ بو چھ نے مجھ تہ گس اختلاف کیا گس نہ ام بدل کرا بیا چیز بیا بیان کرا فقول يتربصن بصورة الخبر دبا یوزن يتربصن ش صورة الخبر اس اندر والمراد بها الامر دبا مگر ایمو مقصد کیا شو امر وفاعده ذلك تاكيد فعل المعمور به دبا ایمو فایده کیا شو یکای شو اتکن ان دبا ایمو فایده شو تاكيد فعل المعمور به دبا یمو حکم انا دل معمور اگا امر الامر دیم کیا گو معمور یمس حکم ادر امرت ان اقاتل الناس امرت احمد کو شفاء الامر الله تعالی عامر ش الله تعالى امر مجھے حکم دیا معمور کوش معمور به کیا الکتاب مع الناس او سمجھ گو ایچ کرا بیان تاکید فعل المعمور به یہ بھی حکم انا دین تمش تاکید کر یعنی ضروری رجوع ہے
ठीक हत्ता कअन्नहु अमरुन वाकिउन दमन ये आ खबर हि शक्ल जन छी गुम वो छु इस्मस त खबर फैल अंदर छ कुन सा फैत लबा ये इंसान अगर कान लफज न सा इस्मस अंदर आमो उलमा शकरा बयान छ ज्याद मजबूत क्या इज फैल निशन फैल छ इच हावर टाइम इजन इस्म छ शमा दई हमेश او سمج ذلك الكتاب لا ريب فيه حدا للمتقين اخر اگر ہم سن اسم چھ یسی اسم ہوا ہمیشہ خطر کنٹینیوٹ او سمج اگر یہ ورن یہ چھ سکدا یت اندر نہ بوت یعنی ذہن گسی ٹھیک تیل او سم برو تیل چھون کین او سمج گیس اسم ہوا کون سادن کیا اچ ہوا دائمی گیس فائدہ اسن کون سادن اتے کنٹینیوٹ فائدہ تاکید فعل المامور واق دمن زن چھ گومتی واق يتحدث عنه كصفه من صفات المامور زمش اول ظن معمور تم اي امر حكم ده كان زني صفه المامور غزن شي واكه غمط او سمج تريم كرم بيان ومثال العكس تريم كيا هو مثال العكس كيا مطلب عكس زني خبر شو انشاء كي صورت انشاء كي صورت نرمال مقصد كيا ايسي خبر يعني امر راح يو ايسي يا نهي ايسي تم ايس بوت كيا مقصد خبر مثال الله تعالى كرم بيان وقال الذين كفروا وبشك ون هسكمو كيفر انہیں کہا کیفر واسا ون للذین آمنوا کمن منک ایمان والے دبک اتبعو سبیلنا دبک سائنے وائد کریو پیارے کمن ون کیفر کمن دیس دعوت مصاب دبک سوین وقت مونی وائد سمجھ پت والنحمل خطایاکم یہ والنحمل اللہم شنہ اشیما کیم قدر امر کھتر وائد سمجھ مثال اجبنا کنے سے اینے ولکا ولك او سمجت ولك ان تقرا الكتاب ولك ان تقرا الكتب سقدر لك لام شما كم قدر امرك او سمجت ٹھیک بیان کران ولنحمل خطاياكم ونهك دوبك تو من سن وقت اتبعوا سبيلنا ذكر سين وتنس بيري ولنحمل خطاياكم رؤسه لوتهن با انتهن غور اختلكم بس يكونس كاتش زمانه جاهليت شنو يبيض مسائل الجهل اندر ایڈ کرن کا پایز نہ کرن من کین شور دوان نیر کارس کیا کرک چوین کھا تولب او سمج یش غلط اخ چی دوان اس تلوت تو ہند کھاتا یزن یمون نہ کی اس تلوت ہند کھاتا وش فکولو وان ہند ول نحمل اس تلو فی سورۃ الامر دبا یش سورۃ الامر سن یعنی ہم اٹھائیں گے اچ باسا مگر کیا یش امر او سمج ٹھیک ول مراد بها الخبر مگر مطلب کیا ہے انشاء اللہ دیوا خبر امر مطلب او محاسب ہونی اور سمجھ ٹھیک ای و نحن نحمل یعنی مطلب گو یعنی ای ستلو ٹھیک و فاعد ذلك دو ایم مکس فائدہ کیا ہے تنزيل الشيء المخبر انه منزله المفروض الملزم به دبا یوزن یہ مش خبر ائی نہ دینا یعنی کیا ہے اس انشاء مگر ایم مقصد کیا ہے خبر انشاء کا مقصد کیا ہے خبر دبا یوزن یہ خبر ائی دینی ہم لکی خبر ائی نہ دینی یہ چیز مت لکی خبر ائی دینا دبا امیک فائدہ چھ یہ کہ سو چھ زن کرا پنس پانس بڑی فرض یہ اوس نیس پر فرض ام کو پانی پنس پر جب تم اس تو لوی کگر نہ پانی پانر فرض اس تو لو پانی با گو امیک فائدہ چھ میلا یہ کہ اس کرا زن پنس پانس پر کیا کان چیز فرض یہ وان چھ سمجھ گئے یتن پورا اسی خبر ہوند یعنی خبر کا چیز ونا یا ایک چیز ونا ام بدل چھ بیا الحقیقت والمجاز سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب الیک